Ёсин Бобокалон ва Наби Нуралӣ барои дарёфти мақоми аввали вазни 66 кило рақобат доранд. Чемпионати ҷумҳурии Тоҷикистон ноид ба ҷудо байни ҷавонони то синни 23 сола. بچه‌ها در وقت اساسی تلاششون ثمرآور نشد و
یاسین و نبی نورعلی برای امتیاز طلایی تلاش میکنند در وقت علاوگی. چمپیونات جمهوری تاجیکستان نوجوانان تا سن 23. اما قرصک میزنم برای رطوبت خوب و عبرتبخش هر دو. در فینال وزن تا 66 کیلو دقیقه هفتم است که هر دو مبارزه کنند. 4 دقیقه وقتی اساسی و دقیقه سیومی وقتی علاوگی.
ниҳоят Ёсин Бобо Калонов корашро кард.